قلبي معنيش قلب بين بيتعمر وبيتفارغ يعني عادي، اهم حاجه التوازن. خلينا ربي خلص عدويا كروسة من بعيد الكحل شح فتا وعرين زي العجوزة بكل اللي زي جددته دي ده ولا ايه؟ دعوة سيدي خالد صفاتكم. ايوة انا نازلة منه 44 والي يا ولا. يعني غاية واحدة Bon après je mélange un peu, je suis pas une malade. Mais voilà quoi, vite fait. Dans un temps, 20% dans la semaine. راني غايه.
Rosa. في المستشفى نشوفوا بين تاني نكبر ونحضر في جنازته ونعمل ايه بقى